گوادر ءِ میڈ شاہراہ ءَ ٹریفک ویل ءَ دو مردم بیران۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت یک ٹرک ءُ زمیاد گاڑی ءِ نیام ءَ ٹکر ورگ ءِ سبب ءَ اے ویل پیش اتکگ۔ گوادر ءِ میڈ شاہراہ ءَ ٹریفک ویل ءَ دو مردم بیران۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت یک ٹرک ءُ زمیاد گاڑی ءِ نیام ءَ ٹکر ورگ ءِ سبب ءَ اے ویل پیش اتکگ۔ جی ساجد نور، چی تفصیلات اے حوالے ءَ چی؟ جی، ویل مروچی سہب ءِ سرا بوتا، اودا ایم 8 دگ استیں، اودا کہ گوادر ءَ چہ کیچ ءِ نیما روگا ایں۔ پسنی علاقہ ءَ اودا نلینٹ ءِ نزیک ءَ اے حادثہ بوتا، اودا استیں یک گاڑی گوں زمیاد گاڑی ءَ گوں ڈیک وارتا۔ اے حادثہ ءِ سبب استیں دو، اودا کہ زمیاد ءِ توکا دو، یک ڈرائیورے، یک آئی کلینرے، آئی حادثہ ءِ تہا بیران بوتگاں۔ وہدے کہ دشت ایریا ءَ ہم ایم 8 شاہراہ ءِ سرا دگہ ہم یک ویلے بوتا کہ آئی ءِ تہا یک پولیس اہلکارے اودا استیں بیران بوتا۔ جی۔ جی، ٹریفک ءِ روانی وہد ءَ چونیں شاہراہ ءِ سرا؟ پولیس بنشون ءِ گوشگ اش انت کہ ویل ءَ چہ رند، اے ویل چونکہ یکدم بیکاریں ویلے بوتا، اودا آ دوئیں زمیاد ءِ توکا کہ ہما کلینر بوتا، آئی ءِ ڈرائیور بوتا، آ اودا پستا بوتگاں، آئی ءِ در کنگ بوتگاں، یعنی ریسکیو کنگ بوتا۔ ریسکیو کنگ ءَ چہ رند اودا ٹریفک استیں، ٹریفک ءِ روانی بحال ایں۔ جی۔ جی۔ باز باز منتوار ساجد نور۔